مولا کریم اپنے حبیب دے صدقے سونے کمری گالے صدقے میرے مرشد کریم دے صدقے ایسا روزہ پروگرام جشن قرآن و جشن معصوم آج تیرے کرم دے نال اختتام پذیر ہوئے یا اللہ صدقے اپنے حبیب دے جتنی بھی دوست احباب دور دراز سے سفر کر کے اس پروگرام دے شامل ہوئے نے سب دی شمولیت سب دا آنا جانا اپنی بارگاہ قبول فرمائیں سب دا دین اور دنیا بہتر فرمائیں اور اس مبارک گھڑی دے صدقے یا اللہ بیماران شفا دیں میرے حضور نو صحت کلی عطا فرمائیں درجات بلندی عطا فرمائیں یا اللہ اس مبارک گھڑی دے صدقے ملک پاکستان نو سلامت رکھیں اندرونی بیرونی شر تو محفوظ رکھیں خصوصی طور تے مولا کریم اس بستی مریض حالت کرم فرمائیں مریض لوگوں نیک فرمائیں ہر قسم دی زمینی آسمانی بلاواں وباواں تو محفوظ رکھیں جتنے انتظامیہ ہے یا اللہ انہوں نے بھی حالت کرم فرمائیں جتنا بھی انہوں نے تعاون کیتا ہے یا اللہ اس کا بہتر بدلہ عطا فرمائیں صلی اللہ تعالیٰ خیر خلقہ محمد والہ وصحبہ اجمعین